اے ݙیکھو سائیں، صفائی تھیندی پئی ہے۔ اے شام دے ٹائم پراٹھے لڳدے پئن۔ اے پٹھاݨ ولڑیندے ٻیٹھن۔ اے چاہ بݨدی پئی ہے بھائی جان، ایک کڑک، ہاں، فل پتی میں۔ اے اپݨا خان صاحب ہے۔ ہݨ ایں ٹائم ہوٹل اچ پئے آئے ہیں، کھانچی پڑ اچ۔ تہاݙی زندگی the full time خیر ہووے۔ روٹی شوٹی کھا کے آئے سے، میں کہ ونڄوں ذری چاہ شاہ پی آؤں، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ تے روٹی دے باوجود بھی میں جیڑھا نا باقر خانی کھانا، نال بیکری توں باقر خانی بھی کھانا۔ تے جیڑھے جیڑھے دیہات دے بندے ہن، سرائیکستان دے بندے ہن، تاں تازی تازی باقر خانی تہاکوں میں ݙکھیندا پیاں، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ تے سب توں پہلے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ کجھ کمال محبتاں ہوسن۔ چلو دیر تک جیوو۔ اے باقر خانی کھل ڳئی ہے۔ اے دی باقر خانی ہے، کراچی دی گھانچے پاڑی دے علاقے دی، گھانچی پاڑا علاقہ ہے۔ تے تہاݙی زندگی the full time خیر ہووے۔ ایندے تے کھنڈ وی ہوندی ہے۔ ہاں، کھنڈ، اے مٹھی باقر خانی ہے۔ اے چاہ نال کھاتے۔ جیویں چاہ آ ونڄے، بس باقر خانی کھاندے ہیں، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ ہفتہ ونڄے تو میرے یوٹیوب چینل کوں سپورٹ کریسو، میرے سبسکرائب وی پورے کرویسو، میرا کمال محبتاں ہوسن۔ تے باقی میرا واچ ٹائم پورا کرویسو، میرے نال رہسو۔ کٹ لے آؤ جانی، کٹ لے آؤ۔ ادھر آؤ، ادھر آؤ۔ سنگت ݙیکھو کتنا خوبصورت انسان ہے۔ اتنی خوبصورتی کوں ݙیکھ تے میں اے سوچیندا کہ اللہ سائیں آپ کتنا خوبصورت ہوسی، جیڑھے اوندے بندے اتنا خوبصورت ہن۔ اے سائیں ساݙا دوست ہے، ساݙے لائک فالوور ݙیہدے روز جیڑھا نا بڑا جیڑھا نا خوش تھیندے۔ آہدے یار ہماری ٹک ٹاک بھی بناؤ۔ تے سنگت ݙیکھو، وی آئی پی بندے نے اتھے ساݙے۔ بڑے اخلاقی لوگ ہیں، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، میرے کمال محبتاں ہوسن۔ سائیں چاہ آ ڳئی ہے، ماشاءاللہ تہاݙی زندگی the full time خیر ہووے۔ ساݙا ہک سندھی بھرا آیا ٻیٹھے۔ سائیں چاہ والا خیر آ۔ اچھا، ابھی آپ کیا بناتے ہو؟ یوٹیوب بناتے ہو، ٹک ٹاک بناتے ہو؟ ٹک ٹاک کے شوقین ہو؟ کتنا لائک ہیں آپ کو؟ 10,000 لائک ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بھائی جان دے 10,000 لائک ہیں۔ ماشاءاللہ، محنت کیتی پئے۔ اگر آپ زیادہ محنت کریں گے تو انشاءاللہ لائک بھی بڑھیں گے، فالوور بھی بڑھیں گے۔ اور یہ تو محبت کی بات ہوتی ہے، دل لگی کی بات ہوتی ہے۔ جتنا آپ دل لگی کریں گے، اتنا آپ کے لائک فالوور بڑھیں گے۔ اور میرے پتہ ہے کتنا ہے؟ 1.5 لاکھ فالوور ہے میرا۔ 2.5 ملین میرے لائک ہیں۔ تو کیا ہے، میں نے محنت کی ہے نا۔ اور بھائی جان ہمارے اور بھی بیٹھے ہوئے ہیں۔ بھائی جان، کیا حال ہے؟ میں بھی ٹک ٹاک بناتا ہوں، میرے بھی لائک نہیں آ رہے، فالوور نہیں آ رہے۔ اچھا، ہاں۔ چلو ہم آپ کو ٹرک بتاتے ہیں، انشاءاللہ آئیں گے۔ آئیں گے؟ میں جو بیٹھا ہوں آپ کا بھائی کیوں بیٹھا ہوں؟ صحیح ہے؟ ہاں۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل سبسکرائب کریسو۔ تے ٻہوں ہی اچھے لوگ ہن یار، ساݙے نال محبتاں ونڈیندن، گپ شپ لیندن۔ تے بھائی جان دا ناں ہے رحمت علی۔ ہمت علی۔ ہمت علی، وݙی حیاتی۔ ہمت علی جوان، اللہ سئیں کوں مزید ہمت ݙیوے۔ تے تہاݙی زندگی the full time خیر ہووے۔ تے ہݨ اساں باقر خانی نال کھاندے پئے ہیں چاہ، وݙی حیاتی۔ اے نے باقر خانی ٻݨیندے پئے ہیں۔ اے تاں باقر خانی پئے کھاندے ہیں۔ وݙی حیاتی، کیا مزہ آندا پئے، گھانچی پاڑے دی اتنا لذیذ وی آئی پی ماحول دی باقر خانی۔ او کݙیں توں کھوں حیاتی ہوئے ہے۔ تے ٻہوں ہی لذیذ لذت والی چاہ وی ہے تے نال باقر خانی وی ہے۔ میں ہݨ ایں ٹائم سرور جانا پیاں۔ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تے کمال محبتاں ہوسن۔ باقی ایں ٹائم اساں چاہ وی پیندے ٻیٹھے ہیں، جیویں کہ تہاکوں پتہ ہے، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ ایں ٹائم سرور وچ ہیں، حیاتی ہوئے ہے۔ ہاں، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے تساں۔ او وݙی کڑک چاہ ہے، ہائے ہائے۔ اے بھرا میرا آیا ٻیٹھے ہک، اے بلال، بلال ناں ہے؟ ہاں، بلال ملک۔ بلال ملک جوان the account ہے، جوان آ ڳئے، سرائیکی بھرا ہے، میکوں لڳدے میانوالی دا، سچ؟ ہاں، میانوالی۔ ہاں، میانوالی دا جوان ہے۔ کیا ہی بات ہے، سرائیکی بھرا ہے ساݙا۔ تے جوان دے اکاؤنٹ دی سیٹنگ کرݨے پئے ہیں، اے تاں ݙیکھ گھنݨی ہے۔ جیندا جیندا اکاؤنٹ فریز تھیا پئے، انشاءاللہ او اٹھا کریسی۔ ݙیکھو اے، ایویں کوئی I D تہاݙی ہے، کھل ڳئی۔ ہݨ اے ویکھ، اتھ کیڑھا سو، ہاں، آ ڳئے ویکھ کے۔ ہاں، بند تھی ڳئے۔ سنگت اتھ کیڑھا سو، ݙیکھ گھنو، سیٹنگ اچ۔ اے موبائل تے وٹھے، تاکہ سیٹنگ تیݙی تھی ویسی۔ صحیح ہے۔ تے عوام کوں وی پتہ لڳ ویسی۔ میٹھے پتے کی طرح بنو خود۔ سنگت، اے سیٹنگ ہے وے، اے ݙیکھ گھنو غور کر تے، اے 24 گھنٹے اچ ہک دفعہ ضرور کرݨی ہے۔ اے کلیئر کرݨے، اے ݙیکھو، تہاکوں ضرور سمجھ آندا پیا ہوسی۔ اے 24 گھنٹے اچ ہک دفعہ، ݙو دفعہ ویڈیو دے دوران تاں ضرور کرݨے۔ باقی اے تھی ڳیا ریفریش فور you. ایݙے آ ونڄݨے، ریفریش کرݨے، ولا ایݙے یکائیں آپشن تے زور ݙے ݙیوݨے۔ یکائیں تے زور ݙے تے ویوز لکھݨے اتھاں کر۔ VIEWS، views. Privacy تے ونڄݨے، پرائیویسی تے ونڄ تے لوکیشن ڈیلیٹ کرݨی ہے۔ ایسی سیٹنگ تھی ڳئی ہے تہاݙی۔ میرے گھر بھاویں بھاڄی نہ ہووے، میں تاں اکاؤنٹ وچ اپݨا پیکج لویندا۔ اے ویڈیو بھیڄݨی ہے، زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہاں، تے اے ضرور ویڈیو بھیڄݨی ہے، اگر فار you تے چڑھاوݨی ہے، ہفتہ بھیڄی، ولا اڳلا ہفتہ چھٹی، اے نہ، ڈیلی۔ ہاں، کیونکہ اے یوں کو نیٹ دی دنیا ہے، اے لگاتار چلݨا پوندے، عوام نال جڑݨا پوندے۔ اب ہک ٻئے کوں بندہ جواب شواب ݙیندے، محبتاں ونڈیندے، اڳ توں لائک ودھدن، فار you تے بندہ چڑھ ویندے۔ تاں ایں نہیں کرݨا، ہک ݙینہہ سٹ تے ولا بھئی جمعے دے جمعے سٹے سی، اتوار اتوار نہ، ڈیلی سٹو، ݙو ترے ویڈیو سٹو۔ اور ٹک ٹاک تے او ٹائم ہی ݙسیندن۔ سݨے وے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڳلی ویڈیو تک ݙسیسوں بھئی ٹائم کیویں ݙسیندن۔ ہاں، اوریجنل، جیڑھے ٹائم میں سٹینداں۔ ہاں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ باقی لو you. ہاں۔ السلام علیکم۔ ہاں، وݙی حیاتی۔ ملیں گے اگلی ویڈیو میں۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔